ፍልፍል ቲቪ ሰላም ወሰናይ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ትርከቡ ክቡራትን ክቡራንን ሎሚ ዝብልናዮ መደባት ሒዝና መጽና ለና ከምቲ ልሙድ ሰናይ ምክትታል ከምኡውን ደቅሪመይ ሳብስክራይብ ብምግባር አባላት ቤተሰብ ፍልፍል ቲቪ ክትኮኑ ደጊመ ብትሕትና ይዕድም ምባርናብቲን ሎሚ ኢልናዮ ዘለና መደባት እንታይ ይመስል ሓቢርና ንከታተል ክቡራትን ክቡራንን بقدامي منستر دكتور كاميل إدريس زمرح لعلواي لؤخ سودان ناي كلتا معالتات ناي سرح عودت نمفتسام ناب أسمراء أتيو اتلوخ منستر قدات وطاي أمباسادر مونهيل دين سالم منستر بالي حبريتان ترويزمن آتو كالد علي ألسر كم اون كالوت حلف تحيزي إمتي زلو اتيلوخ أبا هقراوي معرفو نفرت أسمراء أبزاءتو واللؤوان بمنستر قدات وطاي عثمان صالح موق أكباب لا تغيرلو قدامي منستر دكتور كاميلن لؤخن نسكبر بريزيدنت هاجر إيرترا أتو إسياس أفورقي بمرغب أب معباي كلتياو قدات من معبال أب جيجت السودان كمون كالوت أقدستين غلتي رب حزلوم قدات كزاتيو مدب تتحيزو الله زي كمزيلو اندهالو كبر بريزيدنت هاجر إيرترا أتو إسياس أفورقي نحدش قدامي منستر السودان دكتور كمال إدريس أبيت منقستي تراقيبو أزراري بوو بتشعت تقمتي كلتشحن إسران حموشتن بريزيدنت إسياس أفورقي حدش قدامي منستر السودان كوينو أموداتا ورح قنبتنا يزعمت سروحو زفلمه دكتور كمال إدريس نزت مرحلة على ويلو أخ منقست السودان أب ساعات مشت تقبلو أزراريبو اتزت أم دنفع كلتي أو زمدنان جيجت السودان معرف أب زكايد زولو تعرن زتا كورانيرو كلتي أم وغنات أم دنفع كلتي أو زمدنا معبالتات جيجت السودان معرفن أب زكايد زولو تعري زتا كورانيرو بريزيدنت إسياس أفورقي أبركبو صنع مرقص حزب منقستن إيرترا أب قداي حانتن حدنتاويتن سودان دقيمو دحر مرققات نسودان كساب بري أمان أب قلنا مهلاو أفليتو قدامي منستر كمال إدريس بوغانو منقستي بريزيدنت الأولوي بايتو سودان جنرال عبد الفتاح البرهان باسم حزب منقستن سودان دحر مبصع أبتي فتان أوان هاجرو نصنع مرقصي منقستي إيرترا زلو مسغانا قليصو سئلن حبريتان منستر زينا فالما يقعزو باترياك إيرترا ناب إوروبا شادشاي باترياك ورئيس ليقانات باباسات بوصو وقدس أبونو باسيليوس قداماي أب هاجر وصاي فالماي هوارياوي عدت نمفصام نتي بهاجر سبكت إوروبا زتدالو ناي سلسته معالتات كونفرنس نمستاف 10 تقمتي 2025 ناب هاجر طليان كم زمروحو تفليطو الله نمقبال بوصو باترياك دما بمرحنت بوصو أبونه باولوس سفيح مدلوات ككايدلهم كم زقني مدلوات اتصافيفو زلون دما تزبصحنا زينا يرد برختهم يخفلنا عوت غوبا يخخون دما نتسفو نسرعت قول عبشاشا ترير مجلتي زهب زلو منستر زينا إيرترا أتو يمانا قبر مسكال جغرافسي بعلا هاريما بعلا تقوي أزيو أقداسي أواناوي مرسي منستر زينا إيرترا أتو يمانا قبر مسكال نحاسوتات قجل بروسبوريتي بزبيتاو مواتر محرتج أن يقع بزلو والأوان هدمان قدميت مريت الله بقبصة تسفا قديات نمتحللا كبار عزحلن زلو كونتات نممخناي بسلبتا حاسوتن تقنني إيرترا زخصص دبدابيتات كاب حبرات هاجرات جميركا نبزت فلالي أكلات محبرسب كل أخقنيو كمتي مثل عرب زبلو هاريمون نبخيو قديمن طرعيو نغرو نتي إيرتراويان ببوزح مسواتي زچبطو ناصنت بدمصوم زرغاغصو ولولاونت ابكند مخبار بحقاو منغدي مسغروا بتخسر حبكند مفتان نابتاديدن فقران استصمد منغست بلصغنا سنفنون فرحاتون ابكند مأمان نيرترا علامه مغبار مقصلتا مهدمي وشطاوي صقوميو سلازي دقي ري بفلاي تطقمتي تويتر ابز حجوان بيكس زصواع زلو بمخاد ابزاناي منستر زينا اتو يمانه قبر مسقل بمأتاو نزاواناويت مرسي ريتويت كنغبران اللابو قدمي نابتي كال مدبات داليو زلوخ محلافي كبراتن كبرانن تقاتلتي زمسطتن فيديو نابخم كبلا أب حانت هاجر بريزيدنت أماكل حزبي بقرعات مس حزبو انداتن قاسقس مس حزبو سلام انداتبها لزخدل هاجر ابز علمنا انكو هاجر الله إذا هاجر من كنت تخون نزبل حتو انت زحتكم ملسكم انتاي مخونه فلوتيو اتهاجر انكو هاجر إيرترا كبر بريزيدنت هاجر إيرترا أتو إسياس أفورقي مس أجايشو أما أكل قدناتات أسمرا بسلام شنع قبل كتعزبن كلخا اتهاجر زلوا سلامن اتهاجر زلوا رقاتن حزبا معرخن دي أمرحتو زلوا أمنتن تسفان كم اون مرحتا أبلع لحزبهم زلوا أمنتن زقلتيو إذا ممليسو زحقوس ممليسو انكو إيرترا وخونكو زبل تكباريو أو وشت إيرترا زفتسم استفلاليو بلوصات تكبارات كم أبنتات اندحرت العلنا أبزت فلاليو هاجرات زلو مرحتي مش دو مرحتها هاجر اتوم تراسب سلطانات ون بزت فلاليو درعات مكيناتاتن زت فلالي أطوارن يوم زقعزو أب هاجرنا جن أزي تنتوايو
حباشو عتقمامات يحقوسالو مس حزبو غوليحو ينبب حرمت لبو كل زطعملو اب كل زاتو ويلو صلاي ابي كم زاتو شعبي اصلي انتي تبلكو ويو نشعبي زغلصو ورقدو الماز بلكع يغلصو وخاب كلن علامات ابو حزبلصو قال عالم زيبلو بلب زغلصو انبر شعبيا اي زربا يفكر حانت غزي ينغري مكر كلا ايون شعبيا تبل قال يذكر زراف انتيلكا اطعيزو دكر زيت نغريو ناي شعبيا مستير تزانيو ترغاغو قصيلن باركوبراتن كبرانن تخاتتلتي BBC تግርኛ ግን እዝወል ፈስፈስ ናታትኩም ዘይተቋርጽዎ كم زفلت أبستفلالي حبريتات أبن حبرو إذا بمعكن BBC تقرنيا أتفلت ناي معكن ورا حصوت زخونت زتفلالي أنصار إرتراونتن يتسلمي زبولو ويوم ززرقوحو حجون كم تلمادهم كم تأملهم نيابون من نهبو خوينوهم إذا أفيديون عزوبة زلنان منقستي إرترا بها زي بلي زمسل مقلتي منيستر عثمان صالح سلامن تايب مبال ززرقوحو ني حصوت فبراغتات تعزيبنا لنا نزوم ني حصوت أجندا وطرو اندا زرقوحو نمنقستن هزبن إرترا كواردو زتعرو ودقات كأسناي سلومون ودممر حتر زبلت مرسيه بوام الله BBC تقرنيا جن أزول فسفسناتاتكم زي تقارطوا زبال سي انكم كاين بلوكم وراتات كتقوم اسعون كتلخبطون رئيكم علنا زي قبل علي منغستن حزبن إرترا اتقبروا صلمن موقع زربان زنبوع حاسوساوي زانتان ممليسي يزفكسكم تمالي تخفيلكم انصارنا تسرحون يركم حجدما عميل قيركم كم عملكم قعرت حزل صحفاتكم كم دمكرمتي موحطو سي انكم بچقتاكم نابانا ايتدفولنا حقي لعليكم زفلط ايلن مو وحطو صحفاتكم سبسب كشتت انت زي اللي ربريكم دا تقدفوا ومبر كما يركوان بزوت بالله قالاتكم ابيلو زبل الارتراو يلن تخوان قنچي كم زبوزحو كبرت ابزي ملكوتكم غداي سناتيم كتاريو ايتسطحو إرترات مالن لومن نجارات بوليتيكا بخمي تطموتو حدا كابت بليح عطورات ايو يترفض عشلاوي بوليتيكا زساسي اتنجزا رؤسو ليك اونت بوليتيكينيا ازبلون انت مصه نقحات مستير عوتنان اساغومانان كفلت زي حسبيو قدميكم بزحات صعيروم نيروم يوم جن كيتعوتو وريقوم تريفوم نسخم ون نز مستير زي مفلاتكم زعغرغروكم زلومو غناخا كتغعريكم صففتي ملسي سناي سولومون ود ممهر قصيلن اب كال مدب كبلوكم دغي مسناي مكتتال وعيت ايتا دس يلهن لاسكي وعيت ايتا سنكتكم تكون كدسك هباني وعيت يا بله ايتا مغوغون انده تسرانتو ها وا اتا ناي قدم دقي زعبيت لي ترار مغوغسي ابلو مبصحه تسيرا انت خميس بلو خويا يا بيتي خنسخي انت كتقبل لها سيركيا انا سيريا طبوي انت عيل جيب لي وا انت كتقبل لها سيركيا سغا امغوغو قلو يلكنا نحنا ها مزابون كنفتون إلا سقا خنقبر قال ولا تبنح مش شيلا واي انت وا انت خميس بلو خنخي انا زبلكو سقا تقولو هي بستار مغوغو تبهالسي تمايزان تسريحنا لا يعني لكن هي بستار مغوغو تبسرا انتم تمغبا بحلاو مغبتات انت تسنكتا اسكعل البلا سقا تقولو حنباشات ايتا هنسات سنكت غوغوغجا بعينت بيسا بكل سرحاتها زبلتت هي بستار مغوغو تقريبا نهت بقى زبلت بقى زابو كله عقلقلتان ممزنيتاتان كبزحات عماويل عبياد نغوز رخبت هي بستار مغوغو نمول عالم تزرقح كم زلا بحقوسنا بسر بالله نمول عربا مقو عزيا بنسا مسعز لك بسوكيتا سقا مغلاوي بلصنتا بوحد هالكي عبز غلطفت لكس عقلقلتا هي بستار مغوغو مرصا استوعلا تقدمت هي مغوغون الله مسعى أدراشنا أبجرمن كتما درايش سوسان سلست كبابي فرانكفرت بودنا زيمن سترس قطر حادي تليفوننا هي بستار مغوغو هي ستار مغوغو أهباي انت تأكبو تقاخل بينا يقربو بريزيدنت إثيوبيا أمبل 8 مدوب أخيبا حفشاوي بايتو حبرات هاجرات كم لماد نايت هاجر
ጨጨጓርን ውሽጥ ገይሩ ንንፋስ ናይቲ ጉባኤ ተዓዚቡ ምስ ዓለም ዝሕውሶ መደረ ኣስሚዑ እቲ ነገር እንደኮማ ስዕ ደቂሱ ክትንስእ ነገር ዝጎስዕ ስርዓት ኣብ ኒውዮርክ ኸይዱ ከም ጻድቅ ከማጻደቅን ከም በዓል ዓብ ሕልሚ ብዛዕባ ባሕርን ውቅያኖስን እውን ዓዚፉ እቲ ኮንቱ መደረ ንጭቡጥ ኩነታት ናይቲ ሃገር ንምዕባጥ ዝተኣልመ ደሮና ካብ ምዃን ሓሊፉ ካልእ ትርጉም የብሉን ስርዓት ብልጽግና ንምስሉ ኣብ ቅድሚት መስትያት ቀሪቡ ክሪኣ ስለ ዘይደፈረ ዓይኑ ኣፍጢጡ ንግዳም ይዝርእ ዘሎ ማዕበል ህዝባዊ ተቃውሞ እንዳተጠምረን እንዳሓየለን ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ነቲ ጉዳይ ንምሽፋን ናብ ካልእ ኣንፈት ንምጥምዛዝን ብዓይኒ ፖለቲካን ስነ ምግባርን ነውሪ ዝኾነ ተግባርን ዘረባን ካብቲ ዝነበሮ ክውስኽ እዩ ኣብዚ ሕጂ እዋን ኢትዮጵያ ከይትፈርስ ሓገዝ ብዙሓት ዘድልያ ሃገር እያ ከም ኣብ ዝሓለፈ ዝሕግዛን ዘጸናንዓን ከይትረክብ ግን እቲ ስርዓት ኣብ ምሕባእ ቁስላን ሓዘናን መንፋዓቱ ከምቲ ሓዘኑ ዝሓብእሲ ዘጸናንዖ ነይረክብ ዝበሃል ከዓ በይኑ ተዓጽዩ ኣብ ምብካይን ንባዓቱ ደሪዙ ኣብ ምፍካርን ይውዕል ኣሎ እቲ ስርዓት ዘካይዶም ሱትራትን ቁልዓትን ኣኼባታት ዝተፈላለዩ ኣካላቱ ዘውፅዎ መርገጺታትን መቁፀሪ የብሎምን ኩሉ ግን ነዚ ክትግዕታዶ ክንዲ ዝትርህፃ ኢልካዮ ተሓልፍ እዩ ንኤርትራ ንምሽቃል ዝገብርዎ ምትኹታኽ ከም ንመንደቕ ዝቐንጠወ ግብረ መልሲ ምስኣንሉ ኣብይ ኣሕመድ ኣብ ምልላይ መጽሓፍ ኣብዚ ከባቢ ሰላም ዝደሊ እንተሎ ብቁልጡፍ ንነብሱ ንዘተየዳልዋ ኣእዳውና ዘርጊሕና ንጽባእ ኣለና ብምባል ዓቕሊ ጽቦቱ ኣርእዩ ኣብዚ ቅንያት እዚ ብመንገዲ ገለ ማዕከናት ዜና ኢትዮጵያ ኤርትራ ብዛዕባ ባሕሪ ንዘተ ተሰማሚዕ ብምባል ነቲ ብልቦም ዝሓልምዎ ሓቂ ክኾነሎም ወረበቲኖም ኤርትራ ንዘተ እትዕድመሉ ጉዳይ ከምዚ የለ ኣረጋጊጻ እያ ኣባይቱ ሕቡራት ሃገራት ኢትዮጵያ ከምዚ ትብለና ኣላ ኢሉ ክትዛረብ እዝኖም ጸልዮም ነይሮም ንዕብዳን ከም ቁም ነገር ወሲድና ንኸሰሉን ነስማዓሉን ምኽንያት የብልናን ፈኸርኡ ብግብሪ ከሰንዮ ተንከስ ብዝብለሉ ከዓ ከምቲ ወለድና ኣህባይ እንተተኣከቡ ጥቓ ኸልብና ይቀርቡ ዝበሃል ጥቓ ሓየት ክቐርቡ ዘኽእል ሓሞት የብሎምን ኣብቲ ብገንዘብ ልቃሕ ዝሰርሕዎ ስቱድዮ ኮይኖም ዓንገረር ክብሉ ግን ዝኽእሎም የለን ኢአር ሚድያ ደረጃ ዕብዳኑ ነቶም ዘዕተቕዎ ነቶም ዝኸደኑ መሶም ረሲዕዎ ምስጋነን ወጊኑ ቱታምበር ጀሚሩ ንሰይጣን ኣሚኑ ዕንዱ ነገር እዩ ኣጊዱ ቀጺለውን ኩብራትን ኩብራንን ስልበጣን ኣውያትን ኣብ ዝሓለፈ ሰሙን 2 ጥቅምቲ 2025 ስርዓት አዲስ ኣበባ ኣብ ውሽጢ 4 ኣዋርሕ ንኻልኣይ ግዜ ኣንጻር ኤርትራ ናብ ውድብ ሕቡራት ሃገራት ስምዕታ ከም ዝጸሓፈ ዝፍለጥ እዩ ደድሕርቲ መጥቃዕቲ ሓይልታት ፋኖ ኣብ ወሎ ብቕጽበት ዝተጻሕፈ ስምባደ ዝደፍኦ ክኸውን ከም ዝኽእል ኣብ ሕቶ ዝኣቱ ኣይኮነን ዕላምኡ ግን ነቲ ውሽጣዊ ሽግራት ኢትዮጵያ ንኻልኦት ናይ ምልጋብ ኣመሉ መምኽነይ ክስታት ክድርድር ዝድንግጸሉ እንተረኽበ ከዓ ከደናግር ምፍታን እዩ እቲ ጽሑፍ ልኡላውነት ኤርትራ ዝጸባእ መግለጺታትን ናይ ወራር ወስታትን ብልጽግና ረሲዑ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንዘሎ ባርዕ ሃንዳሲቱን ደጋፊቱን መዋሊቱን ኤርትራ ዝብል ክሲ ከቕርብ ምድፋሩ ካብኡ ዝዓቢ ስልበጣ የለን ንዕቐት ኣብ ልዕሊ ኣእምሮ ደቂ ሰብ እውን ብልጽግና ዶ ኣይኮነን ሕቶ ወደብ ዓሰብ ቁኑዕ ኣይኮነን ዝብል ኢትዮጵያዊ ባንዳ እዩ ካብ ግድብ ናብ ወደብ ኢትዮጵያ ንልኡላውነት ኤርትራ ዝሃበቶ ኣፍልጦ ክትስሕቦ እያ ንዘተ ክትቅረቡ ኣለኩም እንተዘየሎ ወይለኹም ወዘተ ዝብሉ ጭርሖታት መዓልታዊ መቕኑን ፕሮፓጋንዳኡ ገይሩ ንወራር ኣይተሓዙን ዝብል ዘሎ እንተኾነ ግን ብልጽግና ኣብቲ ከስምዕ ዝለኣኹ ጽሑፍ ክሰትሮ ዘይከኣለ ፍርሕን ጭንቀትን ውሒጥዎ ምህላው እዩ ካብቲ ዝኸሰሶ ንላዕሊ እቲ ናይ ኣድሕኑን ኣውያቱ ዝያዳ ይጎልሕ ተቃውሞታት ህዝብታት ኢትዮጵያ ኣንጻር ብልጽግና ዝያዳ ሓይልን ናሃርን ብዝወስኸሉ ሳልሳይን ራብዓይን ስምዕታቱ ክውስኽ እዩ ምክንያቱ ቀጻሊ ኣብ ዝሕምምዎ ቀበሌታት ይጭልገም ስለ ዘሎ እንተን ኤርትራ ግን ይትረፍ ብምግቡዕ ባዕ ብዝኾነ ካልእ መንገዲ ብልኡላውነት ግዛኣታ ኣብ ልዝብ ከም ዘይተኣቱ ደጋጊማ ስለ ዘነጸረት እቲ ዓገብ ኣደብ ግብር ክበሃል ዘለዎ ባሕር እንዳማቱ ዝሓልም ዘሎ ብልጽግና እዩ ኢአር ሚድያ أنت كوكب سمين معاري رئيقة زي تسكب نتشوتي حقري انت كنكون الكي تدالي لعنا عامينكي تكيسكي هدري أنت كوكب سمين معاري رئيقة زي تسكب نتشوتي حقري انت كنكون الكي تدالي لعنا عامينكي تكيسكي هدري ቀጺለውን ኩብራትን ኩብራንን ነዚ ዝተዓዘቡ ዝተፈላለዩ ፖለቲከኛታት ኢትዮጵያ ብዛዕባ ኣብይ ኣሕመድ ስርዓት ብልጽግና ዘውፅኦ ዘሎ ዝተፈላለዩ መደረታት ወይ ከዓ ዝተፈላለዩ ህዳን ሽዳን ዝኸውን መልስታት ኣብ መሃብ ይርከቡ መቐጸልታ ናይዚ ዝተፈላለዩ ፖለቲከኛታት ኢትዮጵያ ዝህብዎ ዘለዉ መርገጺታት ኣንጻር ስርዓት ብልጽግናን ቆልዓ በሻሻን ኣቶ ልደቱ ኣያለውን ብኸምዚ ዝስዕብ መግለጺ ሂቡ ኣሎ ዝያዳ ናብታ ቪድዮ ከብለኩም ኩብራትን ኩብራንን ደጊመ ሰናይ ምክትታል አሁን በተያዘው መንገድ የኤርትራን ህዝብ አሸንፈህ የባህር በር ነጥቀህ ኢትዮጵያን የባህር በር ባለቤት ማድረግ አትችልም ኣብ ኩሉ ሰብ ከተብጽሕዋ ይምሕጸነኩም ፖለቲከኛ ልደቱ አያሌው ኣብ ዝእዋን ዝተዛረቦ ዘረባ
እስክንስማዮ እኔ ባለኝ መረጃ አንተም ደርሶ ሊሆን ይችላል ለመንግስት ባለስልጣናት ወታደራዊ አዛዦች በሰርኩላር በመመሪያ ተላልፎ የሚነገራቸው የጦርነት ሙድ ውስጥ እንዳለን ሆናችሁ ነው ማሰብና መናገር ያለባችሁ እየተባለ ነው መመሪያ የሚሰጣቸው ውሸት ሊሆን ይችላል አንድ ሁለተኛ ይሄ ሰውዬ ማህበራዊ መሰረት እያጡ ነው ጠቅላይ ሚኒስትሩ ከህዝብ እየተነጠሉ በህዝብ እየተጠሉ ነው ከፍተኛ የሆነ የቅቡልነት ጥያቄ እየገጠማቸው ስለዚህ ኪሳቸው ውስጥ ከነበሩት ህዝቡን የመቀስቀሻ መሳሪያዎች ውስጥ ወይም ካርዶች ውስጥ አንዱ ይሄ ጥያቄ ነው እኔ ይሄን ከ4-5 ዓመት በፊት ተናግሬው አንድ ወቅት የባህር በር ጥያቄን ዶክተር አብይ አህመድ ወደ መድረክ ይዘው እንደሚመጡ ምንም ጥርጥር አልነበረኝ በድፍረት ጽፌዋለሁ በድፍረት ተናግሬው ለዛ ቅቡልነት ለዛ ተቀባይነት ማግኘትም ሊሆን ይችላል የሚያወሩት እርግጠኛ መሆን አንችልም ከልባቸው ነው ብለን እርግጠኛ መሆን አንችልም ከልባቸውም አይደለም ብለን እርግጠኛ መሆን አንችልም ይሄን ነገር በብቸኝነት የሚያውቁት ራሳቸው ጠቅላይ ሚኒስትሩ ብቻ ናቸው የሀገሪቱ ምክትል ጠቅላይ ሚኒስትርም የሚያውቁ አይመስልም ራሳቸው ብቻ ናቸው የሚያውቁት ስለዚህ ይሄ ጉዳይ ችግሩ ምን መሰለህ ስታሊን አንድ መንግስት በዚህ ደረጃ የአንድን ሉዓላዊ ሀገር ጥያቄ ውስጥ አስገብቶ እወራሃለሁ በኃይል የባህር በር እነጥቃለሁ ብሎ ፕሮፓጋንዳ መስራት ከጀመረ በኋላ መቀስቀስ ከጀመረ በኋላ ጦርነቱን የማስነሳቱ እድል በሱ እጅ ላይ ብቻ ያለ አይደለም ያ ትሬት እንዲሆነው ስጋት የገባው ኃይል ለኔ የተመቸ ጊዜና ቦታ በሚለው ሁኔታ ጦርነቱን ራሱ ሊጀምረው ይችላል የኢትዮጵያ መንግስት አሁን በጦርነቱ መነሳት ላይ ቁጥጥር ሊኖረው አይችልም ያ ጦርነት ቢጀመር ደግሞ ኢትዮጵያ በወራሪነት ከመከሰስ ከመፈረጅ ልትድን አትችልም በአደባባይ በይፋ ነው እየተቀሰቀሰ ያለው እውቅና ሁሉ አገራዊ እውቅናችሁን ሁሉ እነሳችኋለን ነው እየተባለ ካን ኢማጂን አንድ የጎረቤት ሀገር የኢትዮጵያን ሀገራዊ እውቅና ነሳለሁ ብሎ የኢትዮጵያን መሬት ነጥቃለሁ ብሎ አዋጅ ቢያውጅ እንዴት ነው ሪአክት ብናደርገው ያ አካል ጦርነት መጥቶ እስኪከፍትብን ጥይቱን እስኪተኩስ እንጠብቀዋለን ያንስ ማድረግ ትክክል ነው የሚሆነው አይመስለኝም ስለዚህ ሪሊ ለጨዋታም ለሌላ ፐርፐዝም ለፕሮፓጋንዳም ብለው አንስተውት ከሆነ ሄዶ ዞሮ የጦርነት አዋጅ ጦርነት የሚያመጣ አደጋ ነው ይዞ የሚመጣውና በዛ ሁኔታ ውስጥ ነው ያለነው እና በምንም ተአምር አሁን በተያዘው መንገድ የኤርትራን ህዝብ አሸንፈህ የባህር በር ነጥቀህ ኢትዮጵያን የባህር በር ባለቤት ማድረግ አትችልም ከውስጣዊ ሁኔታችንም ጋርም አይቻልም ከአካባቢውም ሁኔታ አንፃር አይቻልም ከዓለም አቀፉም ሁኔታ አንፃር አይቻልም አንደኛ ህገወጥ ሁለተኛ አሁን ያለበት ነባራዊ ሁኔታ የፈለገ አይነት የኢንትረስት ትልቅም ቢሆን አይፈቅድልም እዚህ ሰሜን ወሎ ያለን ፋኖ ማሸነፍ ያልቻለ መንግስት እየተማረከ እጁን እየሰጠ የሚማረክ ሰራዊት የያዘ መንግስት አሁን እንደገና ከሌላ ውጭ ሀገር ጋር ተዋግቼ የዓለም አቀፍን ህግ ጥሼ እንዳንድ ሀያላን ሀገር ጥሼ ያን ጥቅም አስጠብቄ ይቀጥላለሁ ይሄ በፍጹም ማይሆን ነገር ምኩር ፖለቲከኛ ልደቱ አያሌው እንታይ ዝብል ዘሎ ፖለቲከኛ ልደቱ አያሌው ኣብዚ እዋን እዚ ፌደራል መንግስቲ ኣብ ልዕሊ ናይ ኤርትራ ሉዓላውነት ግዝኣት ወራር ፈጺመ ባሕሪ ቁቆጻጸር ዝብል ናይ ኩናት አዋጅ አውጅሎ ብሙሉኦም ሰበስልጣን ናይ ብልጽግና ድማ ኣብ ኩናት ከም ዘለው ኮይኖም ድማ ኣብዚ ሰዓት ዝተፈላልየ መግለጺ ይህብሎ ኢትዮጵያ ነቲ ኩናት ትጀምሮ ኣይትጀምሮ ዓለም ግን ኣብዚ እዋን እዚ ካብ ፌደራል መንግስቲ ብዝወጽእ ናይ ኩናት ፕሮፓጋንዳ ወራሪ ኮይና ሃገር ክትወረር ሉዓላውነት ናይ እንዳማታ ክደፍር ትደሊ ከም ዘላ ኣብ ልዕሊ ኣፍልጦ ንክሕዝ ጌራላ ኢትዮጵያ ይዝብል ዘሎ ኣብዚ እዋን እዚ መንግስቲ ፌደራል ብዝተፈላለየ ምኽንያት እዚ ኩናት ኣያዋጻንን ኢሉ እንተደኣ ገዲፍዎ እዚ ኩናት እዚ በአንጻሩ በኤርትራ ተወልዑ እንድሕር እዚ ኩናት ተጀሚሩ እዚ ኩናት ትጀማር ዝበሃል ባዕሉ ፌደራል መንግስት እምበር መንግስቲ ኤርትራ ክበሃል ኣይክእልን እዩ ይዝብል ዘሎ ልዕሉ ኩሉ ግን ኣብዚ እዋን እዚ መንግስቲ ፌደራል ናይ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ በዚ እዋን እዚ ኩናት ኣውጁ ባሕሪ ክቆጻጸርን ክዕወትን ማለትሲ ዘይሕሰብ
ነባራው ዝኾነ ውሽጣው ኩነታትና ናይ ፖለቲካ ናይ ኢኮኖሚ መሰረታው ዝኾነ ናይ ውሽጢ ኢትዮጵያ ጉዳይ እዚ ብልጽግና ዝገብሮ ነገር ክዕወት ከም ዘይክእል كساب بخالي فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ودقت وهدقنيتنا هاغراو خبرات زل الالماو زخرن سماعاتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في